پیغمبری علیه الصلاة والسلام گوتی او شخص امانت گل نبید و امانت دف نبید گوتی اوی ایمان نینه اصل دا، یعنی ایمان تنینه اگر امانت تنبید. اینا پیغمبر بینه که ما گوتی کش بوی بسیار کری گوتی هنه رینشتی یا رسول الله. اینا گوتی بر خوب داخل کی پیغمبر یوسا جاباوی دا گوت ای یا رسول الله گوتی اگر امانت ناف خلکی دا نما هنگی قیامت دی رابید. پیغمبر یوسا جاب دا شرمش خوب که حیائش خوب که خو متبرجنه که و ملاب نخیفه وی پرچیب نخیفه و پانترون و سانترون نکه نعف بابا اکه تو في نصیحتی نکی و تو نشی بری دو عیالت خوب ده خیره و تو نصیحت العیال اما تو هی کی تو يتبنى على تا خدو پیغمبری علیه الصلاة والسلام باش بزانه ایمان لو کلام مبگهم لو گوی خوب ده پیوید او ایمان نویج نهی مطلقا اما ایمان بینینه حرامه تو کچا خوب دیه بیتا خازگینیت کچا تا تو کچا خوب دیه تا جهنم بخوال بشارد اشیاری خوبی یه ایمان نویج نبید هما نبید و بمرید تو نویج نابی سر بکی اشیاری خوبی خونک گوری کسی قربانی کسی بکی امانت دفتف نویج برزنه کی یه نویج برزبکت ده دی بابا جی برزکت ده حیا آخو جی برزکت ها شایریه و دینامیس آخو جی برزکت چونکه خلاص وعد خود جبه جه نکر یوره و مروفه که بباوره پیچکا خلال الکچکی ده هبید کس ناچیته خو مروفه که حاشا سکران بینه ناچیته بجه برا تو جی سکرانی از کچه جی نیا باشد تو جی نیا باشی تو جی نیا باشی هر بخوفه بقاسه بیش خود منوید نوید مروفه حاشا چه سر خونه دانه عردی جی کچا متبرجه و کچا هروه و نوید خلی بسر ما کسی دینا ما بجه ناشی پیکن دیتت کتت قفص دا نان نینا بخود ده بشته ما بلکی ده برکت دست بکت تو چه زانی توی رزقی بلافت کی توی رزقی ده خلکی و تیزبری ملی اباذری گرد گوتی ده از دو نصیحت ارتب کم او چه دو نصیحت یا رسول الله گوتی یا اباذر گوتی هشیار بی نبی مسئول خودو مروفاشی مسئولیتی هل نگری آها و چه نصیحت یا رسول الله مسئولیتی هل نگری ایپا یا رسول الله خوزی کنو که تدید با شر قیامت دفتر دولاری دانایی نسا کرسی که کده کی کرسی که بعد کی ده بیت مسئول و کی ده مسئولیت هلگیری تو کی ده شید مسئولیتی کد گوته یا دویشی گوته یا اباذر دا نصیحتی التب کم نبا وکیل چه هیتی ما اشیار بی آگره گوته اباذری